التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب محمد مع آل محمد وعجل فرج آل محمد۔ بلند آواز نال صلوات پڑھو۔ اللهم صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے۔ سارے مومن عزادار مل کے بلند آواز نال صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ کائنات دے عظیم خالق دا نام بلند آواز نال چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سوہݨا نام ہے امیر المومنین علیہ السلام دا، بلند آواز نال حیدری۔ صلوات ایویں پڑھو جیویں گھراݨا لے کے صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ ہمیشہ آباد رہو، سوائے غم حسین دے مالک دنیاوی غماں توں محفوظ فرماوے۔ مالک جتنے بیمار ہن، صدقہ بیمار کربلا دا، مولا صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ جتنے مومن عزادار بے اولاد ہن، مالک حیاتی آلی اولاد عطا فرماوے۔ جتنے مومن عزادار مقروض ہن، مالک غیب توں امداد فرماوے۔ جتنے عزادار ٻہہ ڳئے ہو، قبلہ ہے اجازت، میں ذکر پاک شروع کراں؟ ڈیوٹی ہے، حاضری ہے۔ عقیدے آلا ذاکر ہاں، جتھاں ذکر ہوندے، ذکر دے وارث موجود۔ اے نہیں ݙٹھا جو مجمع زیادہ ہے یا تھوڑا ہے، بس سئیں قبول چا کرن۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ ہک صلوات بلند آواز نال پڑھو، اللهم وآل محمد۔ صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ بسم اللہ ملک صاحب۔ مولا بزرگاں دے درجات بلند فرماوے۔ صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ جئیں گھر تے علم عباس دا نہیں ہے، جیندا گھر کہیں کم دا نہیں۔ سارے ٻولے حیدری۔ واہ بھئی واہ، زندگی ہووݨے۔ صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ جئیں گھر تے علم عباس دا نہیں ہے، جیندا گھر کہیں کم دا نہیں۔ اڳوں آہدے، جئیں دل وچ حب نہیں پنجتن دی، غمخوار خدا دا فیصلہ ہے، اوندا جیندیں جسم جہنمی ہے، ونڄے جتھاں مر کہیں کم دا نہیں۔ سارے ٻولو حیدری۔ صلوات میرے آقا دی عظمت تے بلند آواز نال پڑھو۔ جینکوں محمد ہتھاں تے چایا ہے، حسین اوں ارتقا دا پتر ہے۔ حسین کولوں مدد منگی کر، حسین مشکل کشا دا پتر ہے۔ جینکوں محمد ہتھاں تے چایا ہے، حسین اوں ارتقا دا پتر ہے۔ حسین کولوں مدد منگی کر، حسین مشکل کشا دا پتر ہے۔ اڳوں آہدے، یزیدیت دے، حسینیت دے، اوئے مقابلے کوں حرام سمجھیں۔ یزید بندے دا پتر کوئی نہیں، حسین تاں مرتضیٰ دا پتر ہے۔ سارے ٻولے حیدری یا علی علیہ السلام۔ بسم اللہ، تہاݙی زندگی ہووے، صلوات میرے آقا دی عظمت تے پڑھو بلند آواز۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين۔ صلوات۔ سيد الثقلين الشمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، صلوات۔ الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المحرومة أنق ميراث أبيها سيدة النساء العالمين، صلوات۔ کربل دی گراں زمین اتے لہہ ٻیٹھے فخر نجی دا ہر تیر نے آن سلام کیتا، ایکوں سمجھ کے پتر علی۔ نوکر بابا۔ کربل دی گرم زمین اتے لہہ ٻیٹھے فخر نجی دا، وہ ہر تیر نے آن سلام کیتا، ایکوں سمجھ کے پتر علی۔ میں نوکر بابا۔ ٻہوں رُنا ہے بھیݨ دی چادر کوں، نس فکر اپݨی زندگی دا۔ ایہو درد شبیر کوں کھا ڳیا، بے تاب معصومہ۔ سبحان اللہ، زندگی ہووے۔ میں نوکر بابا۔ ٻہوں رُنا ہے بھیݨ دے برقعے کوں، او نس فکر اپݨی زندگی دا، ایہو درد شبیر کوں ہیا کھا ڳیا، بے تاب سکینہ دھی۔ سوہݨی مکاݨ ݙتی نے۔ آئے زخمی پیو کوں ملݨ کیتے، وچ بݨدے سیݨ سکینہ، ہا پیو تے دھی دا وچ مقتل دے او ملاقات دا عجب کرینا۔ آہدا پیاں دی ڳل چمیاں، او پیو سر چمیاں، تھیا جاری سرخ پسینہ، ہتھ چھٹ ڳئے پیو دی او گردن وچوں، ݙٹھا آندا شمر۔ اوویں رو جیویں علی دیاں دھیاں چاہندیاں ہن۔ میں نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، ماتمی ٻیٹھے ہو۔ آہدا پیاں دی ڳل چمیاں، او پیو سر چمیاں، او تھیا جاری سرخ پسینہ، ہتھ چھٹ ڳئے پیو دی گردن وچوں، ݙٹھا آندا شمر۔ بہت بڑا پرسہ، میں نوکر ہاں بابا۔ حاجی صاحب، تہاݙی زندگی ہووے، بزرگاں دا سایہ نصیب، جیڑھے مکاݨے ٻیٹھے ہو۔ اے ہے تہاݙے مزاجاں دا ماتم، اے ہے تہاݙا معیار، جیڑھے ماتمے ٻیٹھے ہو۔ آہدا پیاں ݙٹھا آندا پیو دے قاتل کوں، ٻیٹھی ڳل بابے کوں لائے، اے کیوں کوہندے، ایکوں کیا ملسی؟ آکھے پیو کوں نیر وہا۔ سبحان اللہ۔ ماتمے جو ٻیٹھے، میرے حصے دی مجلس ہو ڳئی۔ جݙاں شمر آیا، ہتھ آپے چھٹ ڳئے، او ݙتی جھڑکاں نالے اٹھائے، ظالماں دے میں خنجر چلیندا، او توں ول ول خیمے ونڄ پیو دا کفن۔ بسم اللہ، زندگی ہووے، میں نوکر ہاں بابا، تہاݙے مزاجاں دا میں، زندگی دا نہیں پتہ۔ ایں ظالم خنجر ہوا اچ لہرائے، آہدے حسین تیار ہو ونڄ، سارے قاتل ول ڳئن، میں تیکوں شہید کرݨا ہے۔ سید آہدے تیرے خنجر کولوں میں نہیں ݙردا، اڳے چل ڳئن خنجر جگر تے، میں او ویلے دا ہایا مر ڳیا۔ ماتم تیرے مذہب تو واجب ہے۔ میں او ویلے دا ہایا مر ڳیا، جݙاں پہنچا لاش۔ مالک بزرگاں دا سایہ نصیب فرماوے۔ سید آہدے ہݨ آسے پاسے او توں کیوں ݙیہدیں، رکھ دید حسین دے سر تے، ہݨ جلدی کر او تکلیف نہ ݙے۔ میݙی بھیݨ کھڑوتی۔ ماتمی ٻیٹھے ہو، آخری ہوئے۔ بھائی جان، جیڑھے زوار ٻیٹھے ہو، مولا ساراں کوں زواری کراوے، بہت عقیدے والا ذاکر ہاں۔ ہر بندہ ڄاݨدا ہے، 70 قدم دا فاصلہ ہے، جتھاں بھیݨ بھرا کوں کُسدا ݙٹھے۔ میݙا اللہ گواہ ہے، حاجی صاحب، 70 قدم تے بھیݨ دی خنجر چت پیندی ہے۔ آہدی اے ظالم، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ اللہ گواہ ہے، معصومہ آہدی اے ظالم ہٹا چھڑیندا۔ او سید زادہ، ستویں ضرب چلی ہے۔ او والے بابا دا نہیں ڳئی، چاچے دی لاش تے آئی ہے۔ چاچے دی لاش تے جݨ پئی آہدی ٻیٹھا ساہیاں کڈھ کڈھ آیا قتل کریندے میݙے پیو کوں۔ شمر کمینہ ہر ضرب تے تیݙا۔ واہ بھائی واہ، ماتم کر، تیݙے مذہب وچ ماتم جائز ہے۔ آہدی ٻیٹھا ساہیاں کڈھ کڈھ آیا قتل کریندے او میݙے پیو کوں شمر۔ واہ بھائی واہ۔ ملک صاحب، جتنے ماتمی ٻیٹھے ہو، میݙے امام دے لب متحرک ہوئن۔ سید زادہ، اے ظالم آہدے، میں آکھا حسین کیا پاݨی منگدے؟ سید آہدا کجھ نہ منگدا، منت لا، میݙے خیمہ دو کنڈ کر۔ او میکوں کُسدا میݙی بھیݨ نہ ݙیکھے۔ اللہ گواہی کوئی نہیں منی، ضرب مار کے خنجر علی دی دھی کوں ݙکھائے۔ اللہ گواہ 70 قدم تے جھݨ پئی ہے۔ بھرا دو ݙیکھ کے آہدی ایندی منت نہ کر۔ او جیویں کوہندائی کوسولے۔ او